Aruba du ma kuraja jege polga dai akwerande derende chakotne wodi umaya thonge piwekir parum tojeralal kugola jan inge chogu inge kyan uduy berin chedum magira jaoj kuany madul kuwa kwet kedia enanyi onyi dwar kurotene dungit Aruba du ma kuraja jege tjoge dai akwerande derende chakotne wodi umaya thonge piwekir parum tojeralal kugola jan inge chogu inge kyan uduy berin chedum magira jaoj kuany madul kuwa kwet kedia enanyi onyi dwar kurotene dungit Jadoro unele nadel makir buno gwen mane chol magwaje abapono ngwedere manye nit jungu ma unda wijul majungu raya nyar benipul de loye dot modien jeran manin jaga un bali lartin gadil lulu kono kwet chitu magak makwen goda chike di dere ganay di bay geman Aterja tuwe mamor eno ya sabun benwa korop ya daga jira wedin kudum doraj dawu daw benum tiange dorabul mokenenum makura etier weyele were porinyin amane chej ayetir dulgumaj ogogolye apul yin apura elen lwat benum tiange doradier mokenenum Makura etier, kwele were porinyin, amwene chej, ayetiri dulgumaj, ogogolye apule yuin. Mapyura eleni lwat, denom tiange doradier mokwinenom. Makura etier, kwele were porinyin, amwene chej, ayetiri dulgumaj, ogogolye apule yuin. Abiura eleni lwal majung di da tiang tu mela ndi kelan bol mongwa bare joga etier tiang ding majung di da tiang tu mela ndi kelan bol mongwa kuyelele jo tungu tiang ding madu bare joga etier tiang ding parwan kuyelele jo madul di de kimi okyar murang dia mongwa tiangele Yangele, awoj ma firga no kuya, awoj ma firga. Kuya, yangele, yangele. Panyar yol matyang, kuya. Liye panyar inyen, yangele. Awoj ma firga no kuya, awoj ma firga. Mbujuga, yangele, kuya. Panyar yol matyang, dora pul ma kwenyenom. Ma kura etier, kuya lay wari porinyen. Amwene chen, ayetiri tulumaj. Ogogolye apule yuin Mapyura eleni lwal Denom tiange doradier mokwenenom Makura etier Kwele were porinyin Amwene chej Ayetiri dulgumaj Ogogolye apule yuin Mapyura eleni lwal Denom tiange doradier mokwenenom Makura etier Kwele were porinyin Amwene chej Ayetiri dulgumaj Ogogolye apule yuin Mapyura eleni lwal Aruba du ma kuraja jege polga dai akwerande derende Angele kwete nanga kwete nanga sete kemisha kwete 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 Yeah.
I'm gonna make you mine.
I'm gonna
I'm gonna make you mine.
Rani Kuirin, Yeran, Eting Dingamatian, Yenamana Pang,
ku jola ka ken yor jor ko ci berit ne ay ga chol jor ko ku ke ga ay ga chol ko ko makwa ci fa ana ma shi nen tay be kalam tabani tu jitu lena fa itu hadam shi gida itu ya jitu dem da shokol beta ko o bada kan fi zaman bada ne ki nek da net kala ay kana gwaada ma gwaada tama kon tama non ne nyaar fa kuyi ma kuyi tam bi ngi yor ngi jenga kon banana hallelujah avana kalam be noue ana min tujarula mu jena be saxeer zama inte samaytu هي هتتكلم بلغة النوير وهي من تجاه بتاعة البيت بتاعتنا الصغيرة أنا بسلمكم باسم رب يسوع بابا اللي تنور أنا بسلمكم باسم رب يسوع أنا إليزابيث ماما جيما ماما بتاع بنية الصغير ده ومولد الصغير ده أنا بسلمكم في اسم يسوع هي اسمها إليزابيث وهي أم بتاعت البيت الصغيرة دي الولد كل تلوية تيس يعني نور بشير بانك كاكي يو قدن غارة رب هل يغمات بكون يا أنا بسلمكم في اسم يسوع المسيح وأنا بشكر ربنا شديد كو تام دان كوية غوني وغمات باقلك the same time زمن بتاعنا بسيط لكن احنا دير نعمل شغل بتاعنا ده بزمن الفي المهن اللي بدر يوم اوكي باك ام روبيكا انا هديه لروبيكا انا زي الارماري دي انا بسلمكم كلكم باسم يسوع شوري وامكو كونتا بن كباك كوكي كونتا دو احنا جينا او احنا واقفين هنا عشان احنا خاطين او احنا غلطانين لسبب احنا جينا واقفين هنا كان جاب بن كشمبا انا بنتوبني يعني انا باكو سورا باكو لا احنا جينا بشباك احنا ما جينا بالباب وعشان كده احنا جينا وانا نقول سوري في يوم بتاع الليلة باكو جون واما باكو سور باكو جالا بي انا نيوز واغنا رمضان اللي وقت احنا هنقف هنا واحنا مطلوب منكم تورونا الزول احنا بنقدر نمشي اليوم نقابله في الزمن الحالي حسن ثانك يو انا قالت كمان هتوجع لكن هي هتحاول شويه عشان تيجي تقابل الزول المسؤول الفرصة الثانية احنا ماشيين لتجاه العامة
الزمن بيجي بالليل انت لحسي ونقول نمشي بسرعه علشان نكون كمان في فرصه للناس التانيين. هللويا.
جابت لنا بيت حلوة جدا وعنا مبسوطين بالمرة بتاعنا.
هي بتعرف كل الأمهات بتاعها
والناس دي الناس عندهم قوانين في يدينهم إذا في حاجة ما بنقدروا له بنمشوا للمحل ده. جن وجهك على وين نوارا؟ والبلد ده اسمه نوير. كفاندا. فانغاك. نما قواس فانغاك. كوا وجه دي تقولها وجه أنت أكادم نومتين. وماشي للبلد الكبير اللي هو فانغاك والجاب جن ده فوق منه. أتما بابا كوا جل كوميتي. ما لونه شيء قاعدة ما شاء دام ريد. Okay. Mère Lam, Niaoul, Nyon Bay, Niaoul Medi, la vie de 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 way fanga kie mere lam kie mere lam yeah amere nen wa thank you yeah lam wo nyam kay ken na wo nyam an jak la te ga kar ma te ga kar la kure ka dai mere lam adaw ka kia te ya kwer fanga Okay. A dog hook off, much of a dog. One yat in chick, peel the fun gap. And Jeno, a low tell line, tell on what a cadio. Min chick with one woman, and what a cadio one year. Here with good for handy ten land of whom a lissagera, who made a lamb die a ferret. وهم كشجرة بيبقى مبسوطين شديد لأنه النوير كلهم الثلاثة منهم الرابع الجام هو فانغاك لأنه هم خطوهم في المحل دي هي مبسوطة جدا لأنه أتعلى مدير لهم كو مجي جانا ما كي يباي ما كي ينين دي أشاك كم كون كو بانا لبنيون قواما كتعلى بانا توبدول كم ني كون لأنه كو دان لأنه ينين أتعلى قواما هي بتقول برضو هي فرحانة ولشان ربنا برضو جمعنا الليلة في اليوم ده وده يوم بتاع فرح لنا لازم نفرح فيه ونكون مبسوطين جدا. نن با نرمى كنت دويل لون لو كويت كون الغرادي أري وين لكن نن ده كده لا تا لا يا لون ولي نن ده يجربو أودر نعم فتش وكفينا هي بتقول طبعا هي بقت قاعده في البيت لفتره طويله والليله هي جات هنا وبقت مبسوطه جدا ولازم تصفقوا لها زي ما الاخوات برضه صفقوا لها فهي يعني بتعبر عن الفرح بتاعها. تم انا تكون يوكا فانغا غاري رونتي دياتي تيتا دويل اجن يادنا ما كان نيمان تطا
هي بتقول برضو وقت كانت في البيت بفترة معينة كانت زول المتمثلة هي بيتا ميري من الأم اللي كان دعوها من الأول مع أخوات التانين. ngan me nan jala ngan karo ade pa na ro da kawai na poin kawai pa ni mechi mo ra mecha e jan ni yo je nan na ka wo yo ke jan gale ti ya gan le zon men hawaja de bin ni yiji ba hina fi hon ko che ri ala ka ha ko don wale e wo be ta ke ka no ale ala sha rabbana taban ta rattab kull tasdid ba ma shi la rabbana rattab li al hadi ma jaat be wasta ta hawaja okay anta fanya la wo kanai dial te wai kala ka ta loi go re je wo ti la kwam ba ba wo ti ngende la re thank you so much an ti ana na mai ya farhana o bitulekum thank you la na hiya ja go hadare al farah o ba la mala ram ti dial ne dial go to ba te ga ye te la ba la hallelujah ana basallim ku fi isim rabbana yesu al masih انا هتكلم بعربي يا انا يا همير لما قالوا جبل كلام ماما صح سو انا بيت عندنا في قانون بتاع النوير البيت ما قاعد يمثل البلد بتاعه سو انا عروسوني في بلد ثاني انا مش بمثل بلد داك لكن ما بلد بتاع ابوي لكن انا بجيف مام لو في اي حاجه بعمله انا كان لي مي قاعد يا علينا من فانجاك فانجاك ده بلد بتاع قوانين بتاع النوير وانينا جايين لبلد بتاع بور البلد الكل البيت جاي منه يعني انينا ممثلين البلد سو انينا دايرين تورينا ناس البلد عشان نمشي لهم احنا طبعا مبسوطين جدا واحنا لسه ما كلمنا لكن التايم ماشي ذاتس واي احنا ما هنقدر نتكلموا كتير لكن هسه فضل نفرين
ممكن نخلصهم يلا بعد ذاك هنرجع لهم. Iya ramah meh baca allah jem, wajin dia jen dapat naik sin, man betuang nuri sin. Azal le hanan dahulu hasi, del belad le ihna jain fogo kenuer, belad le ihna gum nafogo kenuer tani le macam fitjah tani, gamin fitjah dah. Jem buat lola. Tadi dah al kamir. Kamen dia larsin baku le baca allah rubega. Anda rir media lar manual dia. Alhaja yang begulu begulu le nusuan wer fakul. Kor bebe antar buk. Sekolah kita mungkin awal. Lalu mama Rebecca nyantar buk. Amari fena haja sama sedih. Rebecca randu el kot. Karena kor nuar dah mual. Rebecca di fil kanisa, wahia bit bitala kulle nak nuar. Lui de tete con, nu că ce le con a dumbom cu atât ne mai oală. Hie bitgul, hie părhane jitem min zemen bita oaleda bom cu atât, la hadde hazi. Bime, la are gen bine ai bănge bine nu comienti, cu atâle bime da dien bako, cu na acum nicia. Hie galet bindu ma fi hajat la ni al fasatid wala lawa, el bishteru kul liyo, ma ha nishteru, uai zol bigi, be lawa, bita belet bita. Lu nu o ce dara conuri ce ne ungua care rubi că thank you. Din neiti că neapu, ce ngai chan ngoga pa, an ce o gai, cu ce ngai o ce mbua ni din angui ke liu nangi ye ce ngai da. Apo ni ala te jike. Din tira mungua. Lu nu o kai jila kai ke jinu wanka min tira ina. Lalu wujud daran tiap muka kata lalu aje tiap muka mal. Tolong, thank you. Syukur kita lekutna lekutna Rebecca, lana dia jabat nur kapul di zaman wajib, uai zor farhan, gam bermesel al belat kita. That's why dia kita abdul an faraha. Si lawyer dah test kerja, ada mana nuara? Si lawyer dah test kerja daran konciliam. Lawyer dah test jin kecuk dulu nuara dah mohon. Lalu kami cilat, lalu wajan binai khani jam. Si naya irmin tadi an binyo leni, mesti kami lalat ke binai jal ker, kami nan eci min cilat kakom. Thank you. Enak nanti aku ada cilat aja jiru. Tama bang lawyer beka, bay wujud di beku cium. I don't know. But dia aja berit. Ada amanan balat, berita. Anda ambil canggung lagi mainnya akun. Jen mi jin ramen loy tu, ke cion lah. Mesti gua mahu dulu lah tangan. Anda tahu ni ada kau nampak cion. Win midit, lalik community. Kula wajan, jadi yang gua ada ni apa konten? Gua ada kula benda sukuk dulu yang kau ni. البلد الكبير اللي هو البلد النوير كلهم جايين منه وهي فرحان جدا ناس واي هم برضه هم فرحانين لانه هم النوير الاساس بتاع النوير كلهم. غوا كون باكا جينيو دي كو منان كيان نيوس غوا نانن بانياتين مانو تودول مانو كون نوور با متي غوا مي جينيتين ميدان باني كول بان تشول نوور غوا باكا لا هما طبعا هما بيمثلوا الجد بتاع بنتي كله وهم جايين برضو عايزين الجد بتاعهم. Yes. Thank you. بتاع
كبير يعني راس الكبير يعني نرنا شلو جد الكبير
Thank you.
مالادن لارون اتمالو مشنعجين شيتيان تكاكوش على كادمو شعجين ابابات لا تيجي لوت كامنات انيامو شريف يد كيان فاكني علاوه نمشي مشي نياشا دام لنعجين انا وقت ولا تيجي وانا موت لا شيء ده واو لا عندما حال بتاعنا بكار وما حال بتاعنا تنزل تاني شال لا تمام بخليلو على قوام مش على قيد شال نعرام نودين يعني شيء شيء الله كتير في بلدك لكن تار ده حتى تنزل تاني ما شيء بور ما بكور فوري ما بكور فوبو يا رب مش بعدين بكار بتاع من يجي قوام مش يقيد لو لا ران بنا قوام بتوه كن يجي رام بيجين لكن تار بارد ده ما حال بتاعك كنديان غوامو ان مونمو امون بجين عشان كده نحن من الساحل كان زول شعر بيت بتاعنا ان بده يشوف بوراو ده شنو ككوجو مشران بين الاف تنيا ده شي بنان اني اجل كوجا غوا هو ان امون من ده زودا يعرفنا ولا ما بيعرفنا بعدين الرب مو نجي نيكيشن نجي ولو بيعرفنا ما حسى لكن بكره بناكل بيت Alau najen mi cina yang ngas, sih itu makan wade. Bener mood cam najen nyal, bener cam berkuah mubah. Aiy zaman. Kesana dia. Wah, cangkir ya zaman ni nak begini awak hitasa? Kau cuma berkuah dia, lepas masuk kau nak kel. Oh itu jin tu fibeti? Kau siapa bandora? Wah, cangkir ada nak gulakum, nak demulakum, aja. Cangkir ada terus muaya. Zalim dah, dia zalim betul. Zul bukanin nas community yang jahil ni dek, ye shalom muaya. Aje ni warga nama, kamu kamu jadi, kene dia tinggal cari wage, kuda kau mati. Wah, anak kadang tu berutang dia, tak dengar piu. Ya dengan siapa kau kau tujuh hari alau dek piu. Ah, wah, anak ibel galai galu pin tarawih, tapi dia nampi ni dek orang fobo. Wahana masih fobo kan? So, ada apa? Ma, ma kata pun masih mampu, tapi kalau rambe kan, so lo itu mampu na,
أجانا كان شو تاجور جاي ربيعا. Yeah أنا أمزح بس شو إني ما أعرفين ده ده يا ترى ربيعا ده. ده يا نعجي بيتا ما وارجانا ما ده يا نمرة ما هم بودي كمية. Gwaal me, saguas ka gua mamani, mamani mamani ko, chula man gada, biaban ni am kaja guas ka kuiman, chielang dia. Hasa da fursa bitalum mahat kukul, ashan neyo unesalimu mara bitana le ahala. Tika malen, nong ni, tika nher, nong ni, agwa dan ko niya. كلنا الخالات نسوان الخال الأمات اتفضلوا يا محاك تم ماما نجي رجي ربيغا يا رجي يا ماما ني
أجل كيف لا تقوم أجل على كورة كاليو شاتك بلازي مديد هي هل رئيسة دجا لسوان شيلم وهي طبعا نعمل حاجات كله بيدينا وهي عندها بلازي كوية لونك كون ماني ديب كي لا تنو باشي على كورة دو نيد يالي شانو متدو لنو برامو غوري بك اللي نعمل در تنك يو كل الحاجات اللي عاملينه في الكوميونتي بتاعه اللي هي في الرعاسه هم مبسوطين جدا مع انها هي صغيره بالسن وهي عملت حاجات كتير. من هو ده قلنا هنا مديت كمان وجه من وجه هي اللي مديت مكاريت كوبيريت لا ريت لا ريت شنو. احنا عايزين نسوان الكبار نسوان الكبار. هي بنحبكم جدا وبيسلم عليكم. يعني كلوي ده تقول جاك بنا وانا من كشان دارا ولا نما وهو كلوي ده تيجي شيخ ده مانع يا نم شيخ مقوى من بيان كان ان قوى من كيف يا قوى من مثيان من اللي ده شيخ ده كان قوى رجع بنا قوى ده. هي مبسوطة جدا وبتقول بانه البنات اللي شفتهم جبال قاعدين يرقصوا اللي هو اخوات بتاع الولد هم حلوان اذا هم حاسه جايين بانه جايين يعرسوا عندنا الوتد بتاع البقر ممكن يملوه من تحت لفوق. وقال ولا قال بقى تكال نقولوا شيخ ده شاك تكال كجر شيخ تكال كان كذا شلون ده تكال كوموند ده مكيف بيرودين. هي مبسوط جدا لانه بنتكم اللي هي بقت بنتنا احنا مبسوط جدا بها بالفتره اللي هي قاعده معنا احنا مبسوطين علشان هي قاعده في وسطنا. لانه رجعها توكان يا لارشيودا انا ما قالوا هي تكلمت وما قالت اسمها هي ام قالوا شنو هذا تبي يا نما وقت ما توكا كون فبانا يقولون شواري بجن غونه ده فبرادا وانا من هي مبسوطة جدا والفرح ما بيجيب على كده هيكون مستمر إن شاء الله. وانا هيك وانا هم. إحنا ماشيين لقدام. بوادان تقول لك بوادان. شنو يبغى راجع له؟ ما حنتكلم كتير ويمشي للزوج كان. هللويا. قدموا. قدمي. قدمي أنت يا. كرر كرر بوادان. أنا ما أنقلوا. أنا ركوت ثانك يو. كتير توب. Kau kau cina yang awam ini, siapa naik kan? Kau dia lari ke keluar. Hia baru umgalua tani, hia mabsuta jidan, hia bidabr ana farah bita, bidgul hia mubnun sedih, lano Rabbana jamana di hazal di orang. Ngan siapa wadam? Ngan beri ada betah kan? Ada lari kau katanya kau. هو قدران يشوف لكن يشام هي ما بتكلم كتير بس دار تديكم سلام والفرحة اللي عندها. Thank you, thank you, thank you. من لا نيجي ده thank you. غامن شالنجدار ما كان ما كده كلايدة تعب ما تعب كلايدة ما دان قالوا عن هرم جمعي كي Kalau ada orang mau siap kue macam ni saja, kalau cakap macam, lor ini kan lawan ni lara ni cakap lagi kue macam ni siapa nama? Cukup ada lara ni ni bapak macam bapak kue ni bapak bencok, ya lara ni cakap lagi kue kalau ada cakap, cakapnya dah. Hiya isi mama mana dah? Mana mana. Ubar tu hiya haboba. جلوه وهي مبسوطة جدا وجاي بس يقول الفرح بتاعها. من جلوه شودا سلام من شو جوا. هي رجعت للماي وقالت الفرح بتاعها قبل كده وقالت تقول اسمها. أجل تعالار برامج تكاد ورمت على لار بلار. Kontra loja, kau kan mana ko? Muka kau puan, begat kau puan. Abenai tak kagak tu tian, tapi nai lah kap. Muka ada. Hia mabsuta, ubid gul bin nu iyalna. Iza bika indom,
عيال تانين يعني عرسوا وبقوا عندهم عيال هم بيكونوا فرع بتاعهم بيكون شديد بالعيال اللي جايبينهم. تيجي تيجي معنا معنا تيجي لان كانتن أما دمنا لو كان بندر الدول ما ده كمان. هي بتقول بإنه العيال ديل هم قاعدين عيال بتاع بيتشيلهم كتار. تجلك كي إذا جو بيكونوا كتار في المحل ما بيشيلهم وهم مع بعض بيمشوا كلهم مع بعض. كان كرادي يا ده تيجي يا ده رادي يا ده الأسرة اللي بيشيلهم ما بيشفروا بيكونوا مع بعض. كمان ما بقول لا كتر تيجي قبل الليل أنا بنايك أبوي كنّي بنايك جاربوي من يلاك نا بقعد كجاوبي. Hallelujah! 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 Amen! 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 قبل ما نعمل ده لأن قولوا كلمة بتاع الشكر. أنينا فرحانين ومبسوطين من على البيت بالاستقبال اللي هم استقبلونا بيه. أنينا بنقول لكم شكرا لأنه نينا جينا بالشباك وانتوا جيتوا قعدتونا كويس. سو حسنا الحاجة اللي انتوا وريتونا لو ده حاجة كويس شديد. وكمان ومن ولد الليلة عملت حاجة تمثيل سمن شديد. أنينا جينا كنوير كومونيتي الليلة. عشان كده قبل أنتوا شفتوا جابوا أسامي بتاع نوير كله. كان في لي كومونيتي في لو كومونيتي في ناصر كومونيتي بقولوا دي كان كومونيتي. لأنه نينا أربعة وفي فانجاب كومونيتي. كلنا مسرونا الليلة. مع ربيك عمل حاجة كويس والرمز ده هيكون رمز بتاع نوير يعني هن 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 كونتينو نعمله زي ده عشان كده الليلة ده كوميونيتي على كوميونيتي سو نينا جايين كنوير الأربعة نينا أربعة نوير وجدنا واحد من بنتيو لكن طلعنا من بنتيو مشان اتقسمنا عشان شنو البيت يكون كبير هسه عندنا شرق نوير عندنا وسط عندنا غرب النوير. سو ده حاجة كويس شديد. الليلة نينا جينا قابلناكم أسبوع كوميونيتي في جونجولي استيت. عندنا نوير في جونجولي استيت أنا البيت كان الكلام أنا من جونجولي استيت كمان. سو ده حاجة كويس شديد. نينا جايين نسلموا بيك ونينا دايرين نقول لكم شكرا وشكرا كمان للعمارة بتاعنا الجميلة دي وشكرا لأم البيت اللي أدانا البيت الحلوة دي. سو ربنا يزيد الإرز ده ويمده ويكون كبير وحننتفل به إن شاء الله في اسم ربنا يسوع المسيح. آمين. وإن شاء الله ربنا شنو يهلا بالسلامة. يا إن شاء الله ما يسمعوا به في محل ده ولا محل ده. وما البيت هيضرب لنا تليفون يقول مرة بتاكل غريب. آمين. المال الفضل ده بتاع مرة كبير بتاع نوير. الرئيس بتاع نوير. مهم جديدة. لأنه ده مرة بتاع نوير. وده عروس من نوير وولد من نوير وليلة ده يوم بتاع عشان يبسي جنة بيتو يشيله يا عمار بتاعنا يا عمار بتاع نوير ورئيس يا عم كل عام فضل بيت ده بيتك تعال خمس جنة هللويا أنا
بقول مبسوطة شديد الليلة أنا ما لا ترجمة لا ما لنا زمن أنا شبيني أكون ما يزول بعرفني أنا يا أول رئيس بتاعي نسوان دوا ده كله من كشوف بيوت بتاع دوا كله جاي بقول كبير أنا يا أول رئيس بتاعه في أول فيكتوريا أنا مبسوطة شديد الليلة بولدي لأنه ماشي جامعنا سودانية جنوبية ياو نين حاجة نين عايزينه شانية نين يزوج بعضه ما يمشي يجيبوا خواجات لأنه ليلة لو ده خواج ما كان في أهل بيجان زي ده كجو عشان قال جايين عشان جايبينهم بيتو لكن عشان قال شير بتاعنا نمسكو قوي ما في حاجة زوم ديكا ونوير دي عرقوهم أخوان دي برادرز يعني إيريز بتاع نوير إيريز ديكا يا واحد ديكا زان بكلم نوير نوير بكلم ديكا so hata lo alaya da baci jabu minnakum bana da baci jabu minnakum kullu ma ba ya da kace guda da sama shiri da arba sutu gidan min gibel ana sakit sakit da kan ma kunta arin na bar farha da yake so ma ba har bita biti assalamu alaikum biteku itam citan dile salama uda khalas da akhir shi da marana le abed وانا مسكو بيا يدينا خلاص انا كده ده هذا السلام عليكم اللي ربنا يخليها تلدي بسلامه ما في حاجه قال اسمه عمليه ما في حاجه قال في وجه هتلدي عادي جدا لانه نحن مبسوطين كلنا ربنا يبارك يومي انا يومي تفرحا يومي تعلنا يومي تفرحا يومي تعلنا يومي تفرحا فرحا للناس كلهم هللويا يومي تعلنا يومي تمجد يومي تعلنا يومي تمجد يومي تعلنا يومي تمجد مجد للناس كلهم هللويا Thank you.
شكرا.
Here I
بقول لكم الليلة أنتم الناس اللي حضرتوا الليلة هنا. بنيجي جو كم فهم اللي شو لايد عشان تيس. أنا رداء بيني كان بنا جو كل الليل. وهي مبسوطة جدا. شو لايد عشان تيس كشوف نون كيف وكم. هي مبسوطة عشان كلكم جيتوا مع بعض. شنو ما يشد أبو عمت اليوم. وشغل جماعة كان ماشي إذا ما أنتم كلكم قاعدين حس. كان والله قالوا كده جوجي تهيسي ما نمكن يبن. وإذا أنتم أجيتوا ما كان قالوا بيجا إنه أهل. مدى فورا دالين فورا إذا بيشا قالهم دارو قوا. ليام نرو دالين ليام نرو دالين بس كو كنتي بيجاي فورايش. كون جدي بنا إذا بس Kenya ada channel minyak bangkok danguan, Kenya mutot, mutan ini yang kerun, mutan ini yang lepas danguan kalau dia bikin dua tiang yang nyawa kume. Muhammad benar dia jadi ni pas. Mau bintang sama sahaja. Bintang sama sahaja si minyak bangkok buat dia dah sahaja yang bor buat dah cari. Bakal lojok, bakal lojok kerun, oban ini yang kila dan minum, lama dia kelar ye. Then they yogi shalai that has. Thank you, what you have care for me. Humma agar hina, ashani yu yadar al-farahdi. Humma usutin jiten, ugartu bukra khair jau lepas. Kakar pindin te shuwa, shumar jeska luay ti jinwan. Shika luny rey juara me. Luna ala rako nal tas luay. Kwa shumar kwa shaka poja wale, lupane mar jeska luay. Fi shuhur al-madad, fi ahzan katira hadarat. وهم كانوا بيبكوا والليلة هم فرحانين لأن ربنا قدام شنو فرح وحيفرحوا والدموع حينزل حيكون دموع بتاع الفرح. هن ملارة كنا تسلوا على لون كجاي أو دلوا ما كان مانا جدا ما تنين كرو تنقول كرودي. هي مبسوطة وجاب من البس لأن هي وقت أم دلوا إن شاء الله هي كانت عمرها 4 سنين. شو عمرها من أمي شو عمرها؟ بيجا قاعد مع أم دلوا لحد ما عرسوها. والله شو جت كيل كون تيس لويدا؟ وبس هي قاعدة بالا لورم شو تبي شو عمرها؟ هي فرحانة جدا إذا هي قاعدة هنا. برضو هيكون هيمسك مرة دلوا زي ما أم دلوا ربتها. Sengti emar bepan, bekalau emar testeluai, kucing ni kucing ni boleh. Hatta wili izada jamaat ibun di muka bukan sara, dan rombana ada nak terjemah kali. Bukan malah, bayi bodoh ibun kamal, bukan malah bayi shol cendia dan siak kamera kejam ibun. Sini ibu lu ngajual ya as a family, lu no konten ya mas, bukan ya lu bayi shol ya kel keli. Wahai wahai, apa hari jen lano itu gift mahu? Bil madiat bicaku, ubi tempu, ubi gulupun, mah air jalan kumal farah dah, bas rompana, buah air jalan kum, kulul tiada tuai zino. Tadi mana dia lat, misi wajin eri dan jok dia macam ni, bandar kekuja mo, berai dia bercuma gua mo, benci dia berkejogi, seloi dia setes, kau cagar kian cagar banting, kena lirikian cagar hamne gar kedua, kau mana ti, mur gar kau mur kian kekua, nuk dah kanya mo. هي فرحانة جدا وبتقول برضو هيرجع المال لأخوات المعا وهي مبسوطة ما عشان هي اللي بتعرف برا لكن هي مبسوطة لأنه انتوا قاعدين معا بجيب لكم ده ليس من ادفيرتس بقى لا تسوى شو ما فيش وكيل لما رأيت مشاركة مني سمع أبو لوجري ده من جدي شيء يوغي thank you كشوم لون كيل كمان Bukan malah, bayar pos ngaji kanun, bukan negas nanti nana nak balarat, bukan misal kerana saya bukan balar kel. Thank you. Ajaran luar mara deh dia ke, oh misal ada kel, kiri biadal kel. Celoi deh setes kiri, ke celoi deh setes ke family kelu. Siapa sih pun bukan, ke sih roda balat kau ngaji, kau nuereng iya no, no no kau ngaji yang dorang me. Kontrolan ini dual, kuda ini dua, ini elat, kau ngaji ini wujud me kelu, away dah. Kharmala Yeput, thank you.
Aruba tu makura ja.